کور کی ضروری نو بیا بہار د دشمن ضرورت نشتا ول نور خبره پرګدا کا یو لاکھ روپے لگی کنه جی نو زبا لگوم دسو کی بندر باندرا ولی کار سرو نشی تو فکر مکوا زور سرا خبر کم دے بدو جواب بزتالا پتو تھا مان نور دا جنگ جھگڑی نکی گی چکی د کمزوری وی کنا نو انسان د تباہی پلار باندې روان شي دریاس خان د کور ودان یکی د هم کمزوری وا نو زکا هم د تباہی پلار باندې روان شو وعلیکم السلام بابا جی موجود دے موجود دے حکم کوئی حکم نہ درخواست سم مسئلہ دے بی بی زمارا وعدہ لس کالے شیوی دی او دے اولاد دے نیامت نہ محروم ہے او اس تے خاون بل وعدہ کئی ہوں دعوے کا نا آو تاستا سنگا پتا لگی دا بادر توی نا چی بابا جی دیر زبرگ اور سیدر سڑے دے کھورا تو موری دے دا حال دے تو بابا جی بسنگ بھی آسو نا پوری زمدہ غوارم چی مابانی بن رانشی تو فکر مکوا لمنگ بابا جی دیر رسیدل سڑے گی تاسو انتظار کا ہوئی زی گورم حق اللہ حق بابا جی یہ مظلوم ہو گنی نا عبدالسلاما شفارس خبری منکے ہر سا اللہ کئی بابا جی خبر ڈالے چی ما تا پتا دا عبدالسلاما ما تا پتا دا
دا پٹ زلو خبردار صرف پروردگار دے رائے والا رائے والا دیر خلا بابا جی رازی بی بی جی رازی السلام علیکم بابا جی السلام علیکم بابا جی بی بی خاون تا دی زوی پکار دے دا جائیداد وارث پکار دے آو جی بندر باندرا ولی تا سنا اس پٹ نے دی تا ستار سے معلوم دی اللہ حق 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 اللہ کار بدھوشی خوبی بی عمل لگ سخت دے بابا جی ستا سے پا دواگانو خو ناممکن کارو ممکن شی حق اللہ گورا بی بی دا بوار تاویز دا تاویز واخلا دا جی پا کب بیستا سو ناشتا کوئی اگا میس کی بیلا دینا ٹکوئے او دا دی سختونا دا واخلا خجی او آورا بی بی سہر دا بانگون نپس چی لگا لگا رڑا خورشی تم پاسی دا سختونا بوانی پتا حضا دا کوئی پا ابو کی ودا وینی کی او پخاون بے اس کے خو خبردار کی دربار دی خاون پوئی نشی او کاغا پوئی شو نو زمو طول عمل بختم شی اپو تبشی دی حال بل چاہتا نبے پویا شوی گورا بی بی دا عمل خودی گران دی خبون منتا دا پارے بے اپو زکا جستا اولاد نشتا عبدالسلام جی بابا جی لار شاہ او دا بی بی پویا کا مغسیو کی دیر خدا بابا جی بی بی جی تاسو رازی رازی بس دا یو دو دری دسکتے پاتی دا کونو درزو
वसीम जी रखा मौका मांगे लगे वहां का भी मशीनरी इंस्टॉल करेगा बस उस रहा हूँ जटली सही थोड़ा मुझे दस चीज़ों का ना